التجارة وين مستقرة؟ بين مصر ولبنان وقطر والهند. ما تدخلين هند وباكستان ويا تستقرين بيهن؟ ويابان وامريكا. زين، اذا انت هالقد امكانية مستقره بمصر ومستقره بلبنان ومستقره بقطر وتشتغلين بالتجارة وممثله ومغنيه وتمثيل وغناء، وعندك هذا تدري شنو، ومرة عمرك 29 ما ادري 28، مرة ما تعرفين ايش قد، 29 ما 28، عندك وقت تجيني القسمة ونصيب؟ زين، هذا ال business مالتك، التجارة مالتك ما تخرب حبيبي البياتي؟ love you. وش وقت تلحقين على ذولا كلهم؟ يعني شنو، كل ربع ساعة تغنين، ربع ساعة تمثلين، ربع ساعة على التجارة، تفترين على.